وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء، اللهم صل على محمد وعلى آله بدر الدجى، وعلى أصحابه نجوم الهدى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، وإن تولوا فإنما هم في شقاق، فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله، ومن أحسن من الله صبغة، ونحن له عابدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. وقال النبي صلى الله عليه وسلم: لكل نبي رفيق، ورفيقي في الجنة عثمان. وقال النبي صلى الله عليه وسلم: رحم الله أبا بكر زوجني ابنته وحملني إلى دار الهجرة وأعتق بلالا من ماله. ورحم الله عمر يقول الحق وإن كان مرا. ورحم الله عثمان تستحيي منه الملائكة. ورحم الله عليا، اللهم أدر الحق معه حيث دار. أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم. ونحن ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. سارے حضرات مل کے محبت نال بآواز بلند پیارے پیغمبر دی ذات تے درود شریف۔ عزیزان محترم، اللہ کریم دی مقدس کلام دے وچوں دو آیتاں تلاوت کیتن۔ مدنی کریم علیہ الصلوٰۃ والتسلیم دے ارشادات عالیہ دے وچوں دو احادیث مبارک تلاوت کیتن۔ اللہ دے پیارے محبوب نے ارشاد فرمائے کہ قیامت والے ݙینہہ ہر نبی دا ہک ساتھی ہوسی، جیڑھا اپݨے نبی دے ہتھ وچ ہتھ پا کے جنت وچ ویسی۔ آپ نے فرمایا کہ میݙا ساتھی میرے صحابہ وچوں عثمان غنی ہوسی۔ اور آپ ایسی فضیلت والے، ایسا مرتبہ اور مقام رکھݨ والے کہ پیارے پیغمبر نے اپݨی لخت جگر سیدہ رقیہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح دے وچ ݙتی۔ بی بی رقیہ دی وفات دے بعد آپ نے سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا عثمان غنی دے نکاح وچ ݙتی۔ اور جس ویلے سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا دی وفات ہوئی ہے، حضرت عثمان غنی مغموم ہوئن، بڑے پریشان ہوئن۔ تو رحمت والے نبی نے ارشاد فرمایا، عثمان، اگر میݙی 40 لڑکی ہوندی تو یکے بعد دیگرے میں عثمان غنی تیکوں ݙیندا ہاں۔ باقی نبیاں دے امتاں وچوں کسے نبی دا کوئی صحابی ایسا نہیں جیڑھا پیغمبر دا دوہرا داماد ہوئے۔ اے فضیلت اور خصوصیت حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کوں ملی ہے کہ پیارے پیغمبر دے دوہرے داماد ہن، اور حضور نے آپ کوں ذی النورین دا لقب عطا فرمائے۔ حضور علیہ الصلوٰۃ والتسلیم اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر تشریف فرما ہن۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین سارے رجوع پئے کریندن آپ دے گھر دی طرف۔ تھوڑی دیر گزری ہے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف گھن آئن۔ او آ کے ٻہہ ڳئن اور حضور پاک صلی اللہ علیہ وسلم اپݨی حالت تے ٻیٹھے رہین۔ تھوڑی دیر دے بعد حضرت فاروق اعظم تشریف گھن آئن، پیارے پیغمبر اپݨی حالت تے ٻیٹھے رہین۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ تشریف گھن آئن، آپ اپݨی حالت تے ٻیٹھے رہین۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آئن، حضرت عبداللہ بن عباس آئن، سارے صحابی آئن۔ آپ نے اپݨی حالت نہیں بدلی۔ جس ویلے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ داخل ہوئے، پیارے پیغمبر نے اپݨی حالت کوں درست کرݨ شروع کر ݙتے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے عرض کیتی، آقا، ابوبکر صدیق ہن، عمر فاروق ہن، علی المرتضیٰ ہن، عبداللہ بن مسعود ہن، سارے صحابہ ہن، تساں اپݨی حالت نہیں بدلی، اور عثمان غنی داخل ہوئے، تساں نے اپݨی حالت بدلݨ شروع کر ݙتی ہے۔ آپ نے فرمائے، أما أستحيي من رجل تستحيي منه الملائكة، میں کیوں نہ اس آدمی کول حیا کراں جیندے کول آسمان دے فرشتے وی حیا کرن۔ پچھا ڳیا، عثمان غنی، تیکوں حیا کیویں ملے؟ فرمایا، جیڑھے ݙینہہ دا میں پیارے پیغمبر دے ہتھ نال ہتھ ملائے، اس ݙینہہ دا میں اس ہتھ دے نال شرمگاہ تے کھجری نہیں کیتی۔ فرمایا، جیڑھے ݙینہہ دا پیارے پیغمبر دے ہتھ نال ہتھ ملائے، اس ݙینہہ دا میں غسل خانے دے اندر ننگا نہیں نہایا، میں نے اپݨے آپ کوں کنٹرول کر کے رکھیا ہویا ہے، ایہا وجہ ہے کہ آسمان دے فرشتے وی حیا کریندن۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ لکل نبی رفیق ورفیقی فی الجنۃ عثمان۔ حضور سئیں فرمائے، جنت دے اندر ہر نبی دا ساتھی ہوسی، میݙا ساتھی عثمان غنی ہوسی۔ آپ نے فرمایا، میں ہجرت کیتی ہے، ہجرت دا ساتھی ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ میں معراج کیتا ہے، معراج دا ساتھی حضرت جبریل علیہ الصلوٰۃ والتسلیم، جنت دا ساتھی عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ کیوں نہ فضیلت اور مقام ملے جو جس ویلے غزوہ تبوک دے موقع تے میرے پیارے پیغمبر نے صحابہ کرام کوں درس ݙتے، آپ نے چندہ منگے، سارے صحابی اپݨی فرصت دے مطابق مال چا تے حضور علیہ الصلوٰۃ والتسلیم دی خدمت دے اندر پیش پئے کریندن۔ آپ نے اعلان فرمایا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو ڳئے۔ آقا، 100 اٹھ لݙیا ہویا سامان دا تہاݙی خدمت وچ پیش پیا کریندن۔ آپ نے ول اعلان فرمایا، دوبارہ اٹھی ڳئے، آقا، 10,000 درہم دی تھیلی تہاݙی خدمت وچ پیش پیا کرینداں۔ آپ نے ساری حالت ݙیکھ کے فرمایا، ما ضر عثمان ما عمل بعد هذا اليوم۔ پیارے پیغمبر نے ارشاد فرمایا، عثمان، اڄ دے بعد توں جو چاہیں کریں، اللہ کریم نے تیرے اڳلے اور پچھلے سارے گناہ معاف کر ݙتن۔ اے جوان فضیلت والا ایسا ہے، ہک ݙینہہ آپ فرمیندن، میرے دل اچ خیال ہے، میں ونڄاں حضور سئیں دے گھر مبارک دے اندر، آپ دے نال کلھے ٻہہ تے میں انہاں نال ڳالھیں کراں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ چلن، پیارے پیغمبر دا دروازہ کھڑکائے، دروازے تے دستک ݙتی ہے۔ اندر اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے خیال کیتے، میں دروازہ نہ کھولاں جو چار ݙینہہ گزر ڳئن، آل محمد دے اتے فاقے دے پئے گزردن۔ اے کیا صحابہ دی حالت ہے جو کہیں پتہ ہی نہیں کیتا۔ ول آپ فرمیندن، دل خیال ہے میں دروازہ کھول لیواں، متاں اللہ کریم نے ساݙے انتظام واسطے کسے صحابی کوں بھیجا ہووے۔ آپ نے دروازہ کھولے، عثمان غنی سامݨے نظر آئے۔ پچھݨ کیتی، امی، میرے آقا محمد رسول اللہ؟ اماں نے فرمایا، بیٹا، چار ݙینہہ گزر ڳئن، آل محمد اتے فاقے دے پئے گزردن۔ چار ݙینہہ گزر ڳئن، حضور پریشان ہن، اہل بیت دے بچے پریشان ہن، اساں خود وی پریشان ہیسے۔ اساں اڄ اپݨے گریبان جھاتی پا کے اندازہ لاؤں جو ساݙے گھریں دے اندر کتنا انتظام و اہتمام تھیندا پئے۔ پیغمبر دے گھر دی حالت ہے جو چار چار ݙینہہ فاقہ پیا گزردے۔ آپ نے فرمایا، اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ فرمایا، اللہ، میکوں زندگی ݙیویں تاں مسکینی دی حالت دے اندر، جس ویلے میکوں موت ݙیویں، ہوں ویلے وی مسکینی دی حالت دے اندر۔ یا اللہ، جس ویلے قیامت والے ݙینہہ اٹھاویں، ہوں ویلے وی مسکیناں تے غریباں دی جماعت وچ میکوں کھڑا کریں۔ اماں آمنہ سلام اللہ علیہا فرمیندن، جس ویلے میرا محبوب دنیا تے تشریف گھن آئے، آپ دی پیدائش دا پہلا ݙینہہ ہے، میرے گھر دے اندر اتنا تیل کوئی نہیں جو میں روئی کوں گیلا کر کے ݙیوا چا جگاواں۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن، جس ویلے میرا محبوب ہیں دنیا توں رخصت ہوئے، ساݙے گھر دے اندر اتنا تیل کوئی نہ ہا جو اساں ݙیوے کوں روشن کر کے چا رکھوں ہا۔ یعنی آئن توں مسکین، زندگی گزاری ہے توں مسکینی دی حالت دے اندر۔ اب دعا پئے کردن، یا اللہ، قیامت والے ݙینہہ وی مسکیناں تے یتیماں دی صف وچ اٹھاویں۔ اے پیغمبر دی حالت ہے، پیغمبر دی گھر دی حالت ہے۔ ہیں واسطے ابو جہل کھڑا آہدے، لوگو، اے نبی نہیں ہو سکدا، نبی دی علامت ہے کہ سونے دے زیورات ہوون، سونے دے محلات ہوون، سونے دے برتن ہوون، بڑے اعلیٰ ترین مکانات ہوون۔ اے نبوت کسے امیر آدمی کوں ملدی ہے۔ لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم۔ جے قرآن اترے ہا تاں کسے امیر آدمی تے اترے ہا۔ اے غریب گھر دا فرد تھی تے اکھیندے جو میݙے اتے قرآن نازل پیا تھیندے۔ غریب ہے، اٹھ اٹھ ݙینہہ گزر ویندن، چار چار ݙینہہ فاقے دے گزر ویندن۔ حالت اے ہے جو مسکین تے یتیم ہے، ول اکھیندے جو میݙے اتے قرآن اترے۔ اے پیغمبر دے گھر دی حالت ہے۔ عثمان غنی نے سݨے، اکھاں وچوں نیر جاری تھی ڳئے۔ دنیا دے برائی دے نال ذکر کھڑے کریندن۔ اماں زینب کوں عرض کھڑے کریندن، اماں مہربانی فرماؤ، آئندہ جس ویلے ایسا وقت آ ونڄے، ضرور میکوں اطلاع کریسو، عبدالرحمن بن عوف کوں اطلاع کریسو، امیر صحابہ کوں اطلاع ݙیسو۔ اماں تساں ظلم کیتے، کیا کیتے وے؟ آپ ہٹ تے گھر دو ڳئے، پیارے پیغمبر تشریف گھن آئے۔ آپ نے پچھݨا کیتے، عائشہ، میݙے ونڄݨ دے بعد کوئی شے آئی تے نہیں؟ آقا کیویں آسی؟ تساں خدا دے کول منگسو تے اللہ بھیڄیسی، بغیر تہاݙی دعا دے وی کوئی شے نہیں آ سڳدی۔ آپ دوبارہ مسجد دے اندر تشریف گھن ڳئے۔ پچھوں عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہو ڳئے۔ آپ نے حالت ݙیکھ کے گھر دوڑے، ونڄ کے کئی اٹھ کھجوراں دے لݙائے نے، کئی اٹھ غلے دے لݙائے نے، 300 درہم دی تھیلی چاتی نے، ٻکری کوں ذبح کر کے جلدی جلدی کھل لہائی نے، کھل اتری ہوئی ٻکری چا کے آئے، آ کے اماں دی خدمت وچ پیش کیتے، اماں، اے کئی اٹھ کھجوراں دے لݙے ہوئے حاضر خدمت ہن، اے کئی اٹھ غلے دے لݙے ہوئے تہاݙی حاضر خدمت ہن، اے 300 درہم دی تھیلی ہے، اے ٻکری چھلی ہوئی ہے۔ ول خیال ہے اماں تہاکوں پکیندے دیر تھی ویسی، میں جلدی انتظام کر کے آواں۔ گھروں گھن بھنا ہویا گوشت چاتے نے، روٹیاں چاتے نے، آ کے اماں دی خدمت وچ پیش کیتے نے۔ اماں، تساں پہلے جلدی کھا گھنو، جس ویلے میرا محبوب آسی، ول او وی کھا گھنسی۔ آپ تشریف گھن کے گھر دو ڳئے، حضور سئیں تشریف گھن آئے۔ آپ نے پچھݨا کیتے، عائشہ، انتظام تھئے؟ جی سوہݨا، تساں منگݨ والے ہووو تے کیوں نہ انتظام تھیوے؟ تساں دعا کیتی، اللہ نے کئی بار کھجوراں دے لݙا تے بھیڄ ݙتے، اے کئی بار غلے دے لݙی تے آ ڳئے، اے 300 درہم دی تھیلی آ ڳئی ہے، اے ٻکری چھلی ہوئی آ ڳئی ہے، اے روٹیاں تے بھنا ہویا گوشت تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے۔ کون ݙیوݨ والا ہے؟ آقا، تہاݙا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہݨے ݙے کے پئے ویندن۔ آپ دنیا کوں برائی دے نال یاد کیتے نے۔ سئیں فرمایا، وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان۔ اللہ فرمائے، دنیا کھیل تے تماشا ہے، اے دنیا کھیل تے تماشا ہے، اے دنیا عارضی جا ہے، دنیا دا مال و متاع ختم تھی ونڄݨ والا ہے، اے دولت تے دنیا ختم تھی ونڄݨ والی ہے۔ آخرت دا جیڑھا گھر ہے، او ہمیشہ دا گھر ہے۔ آقا عثمان غنی ݙے کے ڳئے اور دنیا دا ذکر برائی دے نال کردے اور واسطہ ݙے کے ڳئے۔ اماں، آئندہ اگر ایسا وقت آ ونڄے، ضرور میکوں اطلاع ݙیسو، عبدالرحمن بن عوف کوں اطلاع ݙیسو۔ صحابی اکھیندے، میرا پیارا پیغمبر ٻیٹھا نہیں گھر دے اندر، واپس مسجد تشریف گھن آئے۔ آپ نے دعا شروع کیتی، یا اللہ، میں عثمان غنی تے راضی ہو ڳیا، توں وی راضی ہو ونڄ۔ میں عثمان غنی تے راضی ہو ڳیا، توں وی راضی ہو ونڄ۔ ساری رات میرا پیغمبر عثمان غنی دے حق چ دعا کردے رہ ڳئے۔ ایں طرح فرمایا کہ رحم الله عثمان تستحيي منه الملائكة۔ یا اللہ، توں رحمت فرماویں عثمان غنی تے، عثمان غنی تے اللہ رحمت فرماوے، جیں توں آسمان دے فرشتے وی حیا کھڑے کریندن۔ اچی آکھو نا سبحان اللہ۔ اے فضیلت والا ہے، اے مقام والا ہے، اے ذی البشارتین ہے، ذی الہجرتین ہے۔ میرے سوہݨے نبی نے اپݨی زبان مبارک نال جنت دی بشارت ݙتی ہے، شہادت دی بشارت ݙتی ہے، دنیا دے اُتے جنت دے سرٹیفکیٹ ݙے ݙتے نے۔ اڄ کوئی دنیا دا ولی، کوئی غوث قطب ابدال دعویٰ نہیں کر سڳدا جو میرے اُتے خدا راضی ہے۔ نبی دا ادنیٰ صحابی غلام حضرت بلال، حضرت زید دعویٰ کر سڳدے جو میرے اُتے میرا خدا راضی ہے۔ کیونکہ اللہ نے دنیا تے سرٹیفکیٹ ݙے ݙتے، فرمایا، لقد رضي الله عن المؤمنين فرما ݙتے کہ میرا سوہݨا محبوبا، میں انہاں مومنین دے اتے راضی تھی ڳیاں، میں انہاں دے اتے راضی ہاں، اے میرے اتے راضی ہن۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ چلے، آپ دی خدمت وچ حاضر ہوئے۔ آقا، قحط سالی پئے ڳئی ہے، دعا فرماؤ، غلے ختم تھی ڳئے، لوگ پریشان ہن، مدینے والے پریشان ہن، فقراء و مساکین پریشان ہن، دعا کرو جو اللہ پاک سہولت فرما ݙیوے۔ آپ نے فرمایا، انشاءاللہ میرا اللہ کل ضرور انتظام فرما ݙیسی۔ اللہ دی ذات دے اتے بھروسہ تے توکل ہے۔ جنہاں دے حق وچ رب فرمائے، لهم البشریٰ فی الحیاۃ الدنیا وفی الآخرۃ لا تبدیل لکلمات اللہ ذلک ہو الفوز العظیم۔ اللہ فرمائے، اے دنیا تے وی خوش خرم، آخرت دے اندر وی خوش خرم، اے دنیا دے اتے وی سرخرو تے کامیاب، اخروی زندگی دے اندر وی کامیاب۔ اے جتھاں قدم رکھیسن، کامیابی ہناں دے قدم ودی چمدی ہوسی۔ آپ نے اللہ دے سہارے تے فرمائے، انشاءاللہ میݙا اللہ کل ضرور انتظام فرما ݙیسن۔ سویر the time تھئے، صحابی دوڑدا ہے۔ حضرت ابن عباس دوڑدے آئے، فرمایا، آقا، اللہ کریم نے کم پورا فرما ݙتے۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ 1000 اٹھ غلے دا لݙوا کے مدینے پاک دے اندر داخل ہو چکے ہن۔ مدینے پاک دے وپاری سݨے، تاجریں سݨے، سارے دوڑدے آئے۔ سویر the time ہے، آپ صبح دی نماز ادا کر کے چادر مبارک کن دے اتے سٹی کھڑن، چادر کوں بدلیندے کھڑن، اپݨے گھر دے اندر ایویں ٹہلدے تے چلدے کھڑن، دروازے تے دستک تھئی ہے، آپ ٻاہر تشریف گھن آئے، سارے مدینے دے وپاری کٹھے تھی تے آئے کھڑن۔ آقا، کل دی خرید دے اتے جتنا نفع منگدو منگو، اساں ݙیوݨ واسطے تیار ہیسے۔ کیا خرید ہے؟ آپ نے فرمایا، تساں کیا نفع ݙیسو؟ سئیاں، 10 دی خرید ہے تاں 12 ݙے ݙیسوں۔ آپ نے فرمایا، ہک مالک تے ہک تاجر ایہو جیہاں ہے جیڑھا ہیں توں وی زیادہ نفع ݙیندے۔ سئیاں، 10 دے 14 ݙے ݙیسوں۔ فرمایا، میکوں ہیں توں وی زیادہ نفع ملدے۔ سئیاں، 10 دے 15 ݙے ݙیسوں۔ فرمایا، میکوں ہیں توں وی زیادہ نفع ملدے۔ کون تاجر ہے جیڑھا ہیں توں وی زیادہ نفع ݙیندے؟ آپ نے فرمایا، تساں سارے گواہ تھی ونڄو، او مدینے دے تاجرو، تساں سارے گواہ تھی ونڄو۔ میݙا رب نے ارشاد فرمائے، من جاء بالحسنة فله عشر أمثالها۔ تساں ہک ݙیوو تے ہک دے بدلے میں 10 ݙینا۔ میں نے اے سودا اپݨی خدا دی ذات نال کر ݙتے۔ تساں سارے گواہ تھی ونڄو، اے 1000 اٹھ لݙا ہویا مدینے دے فقراء و مساکین دے اتے میں صدقہ پیا کرینا۔ ایں تے اللہ نے فرمایا کہ اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ میرا پیارا محبوب، اپݨی معیت وچ ٻہݨ والے، اپݨی صحبت وچ ٻہݨ والے صحابہ دے نال ذرا میرا وی سودا بݨا چھوڑے۔ اللہ میاں، تیرا کیا سودا بݨاواں؟ اللہ فرمائے، اے مومن مال تے جان میکوں ݙیون، انہاں دے مال تے جان دے بدلے میں انہاں کوں جنت ݙیساں۔ آپ فرمیندن، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمیندن، رات the time ہے، میں ستا ہویا، میں خواب ݙٹھے جو میں حضور سئیں دی خدمت وچ حاضر تھیا کھڑاں۔ سئیں فرمائے، إني أرى في المنام فقد رآني، إن الشيطان لا يتمثل في صورتي۔ آپ نے فرمایا، جیں نے میکوں نندر وچ ݙٹھے، میری زیارت کیتی ہے، ہوں واقعی میکوں ݙٹھے۔ شیطان میری شکل وچ دھوکا کسے کوں نہیں ݙے سڳدا، فریب نہیں کر سڳدا، دھوکا نہیں کر سڳدا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، رات the time ہے، پیارے پیغمبر دی زیارت نصیب تھئی ہے، میں آپ دی خدمت وچ حاضر تھیا کھڑاں، میں ݙٹھے میرا سوہݨا محبوب ذرا تیاری پئے فرمیندن، جلدی پئے فرمیندن۔ آپ نے نورانی پوشاک پاتی ہوئی ہے، پیر مبارک دے اندر جوتا مبارک پاتا ہویا ہے، تسمے والا جوتا، نور دے تسمے لڳے ہوئے ہن، سفید خچر تے سواری پئے فرمیندن۔ آپ دے ہتھ مبارک دے اندر نورانی چھڑی ہے، ہتھ وچ نورانی چھڑی پاتی ہوئی ہے۔ آپ خچر تے سوار پئے تھیندن، میں اڳے تھی ڳیاں، عرض کیتی، آقا، میں تہاݙی خدمت وچ حاضر تھیوݨ واسطے آیا، میں اپݨی جان تے مال قربان کراں۔ رحمت والے نبی نے ارشاد فرمائے، ابن عباس، ذرا ہٹ ونڄ، میں جلدی وچ پیا وینداں۔ کل عثمان غنی نے 1000 اٹھ غلے دا لݙیا ہویا خدا دے رستے وچ صدقہ کر ݙتے، مالک الملک نے اوکوں قبول چا کیتے۔ اڄ انہاں دے بدلے جنت دی حور نال عثمان غنی دا نکاح پیا تھیندے۔ جلدی ہٹ ونڄ، میں انہاں دی شادی وچ شرکت کرݨ واسطے پیا وینداں۔ اے تاں نہیں میرا عزیزاں کہ انہاں نے جان قربان کیتے، وطن قربان کیتے، ملک قربان کیتے، رشتہ دار قربان کیتے، برادری قربان کیتی، سب کجھ چھوڑے، پیارے پیغمبر دے قدماں وچ مال جان نچھاور فرما ݙتے نے۔ اللہ کریم نے انہاں لوکاں دی تعریف فرمائی، الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون۔ اللہ فرمائے، او لوگ جیڑھے سب توں پہلے ایمان گھن آئے، ماراں کھادے نے، اپݨے وجود کوں بھا دے انگارے دے اُتے لٹائے نے، ہتھاں اور پیراں دے اندر میخاں لوائے نے، ول جو فرصت ملی ہے تے ہجرت دا حکم تھئے، ول ہجرت فرمائی نے، ول ملک کوں چھوڑے نے، ول خاندان کوں چھوڑے نے، برادری کوں چھوڑے نے، رشتہ داریں کوں چھوڑے نے، قبیلے کنبے کوں چھوڑے نے، اپݨے جائیداداں چھوڑے نے، پیارے پیغمبر دے نال چل کے ہجرت کیتی نے، ول اپݨے مال کوں قربان کیتے نے، جان دی قربانی پیش کیتی نے۔ اللہ فرمائے، أعظم درجة عند الله، ایہے لوگ میرے ہاں بڑے مرتبے تے مقام والے ہن۔ صحیح فرمائے، وأولئك هم الفائزون۔ صحیح فرمائے کہ اے کامیاب ہو ڳئن، اے فضیلت والے، مقام والے، درجے والے، عزت و عظمت والے۔ ہک ݙینہہ سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، پیارے پیغمبر دی صاحبزادی، عثمان غنی دی گھر والی، آپ چلن پیارے پیغمبر دی خدمت دے اندر تشریف گھن ڳن، ونڄ کے پچھݨا کیتے کہ آقا، میکوں اے ݙسو جو میݙا خاوند فضیلت تے مقام والا ہے یا بی بی فاطمۃ الزہرا دا خاوند؟ حضور سئیں خاموش ہو ڳئے۔ تھوڑی دیر گزری ہے، رحمت والے نبی نے ارشاد فرمایا، بیٹی کیا پچھئی، ہݨ پچھ۔ جو نبی اپݨی مرضی نال نہیں ٻلیندا جب تک خدا نہ ٻلواوے۔ قانون خداوندی کہ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اچی آکھو نا سبحان اللہ۔ میرا نبی اس وقت تک ٻلیندا نہیں جب تک خدا نہ ٻلواوے، اس وقت تک ݙسیندا نہیں جب تک خدا نہ ݙساوے۔ اے خدا دے قول و فعل دے اُتے چلسی، جیویں اللہ فرمیندا ہوسی، اوویں میرا محبوب کریندا ہوسی، اپݨی مرضی نال کوئی کم نہ کریسی۔ آپ نے فرمایا، میری بیٹی، ہݨ پچھ، کیا پچھݨا چاہندی ہے؟ آکھݨ لڳی، ابا جی، میکوں اے ݙساؤ، میݙا خاوند افضل ہے یا بی بی فاطمۃ الزہرا دا خاوند افضل ہے؟ رحمت والے نبی نے ارشاد فرمائے، بیٹی، تیرا خاوند ایسا جوان ہے کہ اللہ تے اللہ دے رسول نال پیار کردے، اللہ تے اللہ دا رسول تیرے خاوند نال پیار کردے۔ بی بی سݨ کے واپس ونڄݨ لڳی ہے۔ رحمت والے نبی نے واپس سݙے، بیٹی واپس آ۔ حضرت ام کلثوم حضور سئیں دی خدمت وچ واپس آ ڳئن۔ آپ نے فرمایا، بیٹی، اے ݙسا میں کیا آکھے می؟ آکھݨ لڳی، سوہݨا، تساں فرمائے تیرا خاوند ایسا جوان ہے جو اللہ تے اللہ دے رسول نال پیار کردے، اللہ تے اللہ دے رسول ہیندے نال پیار کردے۔ آپ نے فرمایا، میری بیٹی، میں جنت وچ ایہو جیہاں بنگلہ فضیلت تے شان والا عثمان غنی دا ݙٹھے، ایہو جیہاں بنگلہ میرے صحابہ وچوں کسے صحابی دا نہیں۔ ہائے یار، اے فضیلت اور مقام سوہݨے نبی دی تابعداری اور اطاعت اور فرمانبرداری وچ ملی۔ کہ میݙا نبی صادق ہے، ابوبکر کوں صداقت ملی ہے، میݙا نبی عادل ہے، عمر کوں عدالت ملی ہے، میݙا نبی سخی ہے، عثمان غنی کوں سخاوت ملی ہے۔ میݙا نبی بہادر ہے، حیدر کرار کوں شجاعت ملی ہے۔ آپ نے فرمایا، اگر گواہی ݙیوݨی ہووے، ابوبکر دی صداقت اختیار کرو، فیصلہ کرݨا ہووے، عمر دی عدالت کرو، باطل نال مقابلہ آ ونڄے تاں حسین دی شہادت اختیار کرو۔ انہاں نے کہا کہ حق اللہ فرمایا، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ ایویں تاں نہیں جو جس ویلے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جمعۃ المبارک دا خطبہ ݙیوݨ واسطے مسجد نبوی دے اندر حاضر ہوئن، سارے باغی مخالفت کیتی کھڑن، شور مچائی کھڑن، پورے مدینے وچ اعلان ودے کرن، عثمان غنی دا اڄ جمعہ دا خطبہ روکیا ویسی، انہاں کوں جمعہ دا خطبہ اساں نہیں ݙیوݨ ݙیندے۔ آپ جس ویلے مسجد دے اندر تشریف گھن آئن، منبر تے آپ کھڑے ہوئن، خطبہ ݙیوݨ دا ارادہ فرمائے، ہتھ مبارک دے اندر عصا مبارک پاتا ہویا ہے، او عصا مبارک جیکوں میݙے پیارے پیغمبر نے ہتھ وچ پا کے جمعہ دا خطبہ ݙتے، او عصا مبارک جیکوں سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ہتھ وچ پا کے جمعہ دا خطبہ ݙتے، او عصا مبارک جیکوں عمر فاروق نے ہتھ وچ پا کے جمعہ دا خطبہ ݙتے، اڄ اوہو عصا عثمان غنی ہتھ وچ پا کے جمعہ دا خطبہ ݙیوݨ واسطے ذرا کھڑے ہوئے۔ سارے باغی پورے مسجد دے وچوں کھڑے ہو ڳئے۔ خبردار عثمان غنی، اڄ تساں جمعہ دا خطبہ نوے ݙے سڳدے۔ آپ نے فرمایا، باغیو سݨ گھنو، بہ ارشاد رسول تساں ملعون وے۔ آپ نے تہاݙے اتے لعنت کیتی ہے۔ ٻاہر دے باغی آوݨ والے، شور و فساد مچاوݨ والے، انہاں تے میرے محبوب نے لعنت کیتی ہے۔ ہک صحابی کھڑا تھی کے اوں تائید کیتی ہے کہ جس ویلے میرے محبوب نے ایہا حدیث فرمائی ہے، حکم فرمایا، میں نے وی آپ دی زبانی سݨی ہے۔ اوکوں زبردستی چھک کے ٻلہا ݙتا ڳئے، ول انہاں سنگ باری شروع کر ݙتی ہے، پتھر مارݨ شروع کر ݙتے نے۔ ہر کونے وچوں پتھراں دے چولے بھرے ہوئے، باغی لکے ہوئے ٻیٹھن۔ انہاں سارے مسجد والیاں کوں وی پتھر مارݨ شروع کر ݙتے نے۔ عثمان غنی کوں پتھر مارے نے، اتنا پتھر مارے جو آپ زخمی تھی تے منبر توں تلے زمین تے ڈھائے ڳئے۔ وحسبوا عثمان حتى سار عن المنبر مغشيا عليه۔ انہاں ساریاں پتھر مارن، حضرت عثمان غنی زخمی تھی ڳئن، منبر توں تلے ڈھٹن، بے ہوش تھی ڳئن۔ آپ کوں بے ہوشی دی حالت دے اندر قصر خلافت دے اندر پہنچایا ڳیا ہے۔ جس ویلے ݙو ݙینہہ دے بعد آپ کوں ہوش آئے، سب توں پہلے پہلے آپ نے سوال کیتے، اے ݙسو کہ مدینے والے کوں تاں کوئی تکلیف نہیں پہنچی، میرے ساتھی کوں تاں کوئی تکلیف نہیں پہنچی، اپݨی جان دی فکر کوئی نہیں، اپݨے زخماں دی فکر کوئی نہیں۔ ہوش آوݨ تے سب توں پہلے پہلے ایہو جی خیر خواہی ہے کہ مدینے والے دا حال پئے پچھدے نے، صحابہ دا حال ٻیٹھے پچھدے نے، اے ݙسو مدینے والے کوں تاں کوئی تکلیف نہیں پہنچی۔ پہلے جمعہ دا خطبہ روکے نے، ہݨ مدینے دے بازار وچ ودے چلدن، اعلان ودے کریندن، خبردار، اڄ دے بعد عثمان غنی ہیں مسجد وچ نماز پڑھݨ واسطے وی حاضر نہیں تھی سڳدے۔ او لوگو، او ظالمو، او باغیو، اے مسجد نبوی جس ویلے تنگ تھی ڳئی، صحابہ زیادہ تھی ڳئے، رحمت والے نبی نے ارشاد فرمائے، کون صحابی ہے جیڑھا ہیں مسجد دی زمین خرید کر کے ہک وسیع و عریض کرا ݙیوے؟ عثمان غنی نے اپݨی جیب وچوں پیسے بھرے، مسجد دی زمین خرید کیتی، مسجد نبوی وچ ملا ݙتی، مسجد نبوی کوں کھلا کر ݙتا ڳیا۔ اڄ او باغی تے ظالم ہیں مسجد وچوں نماز پڑھݨ واسطے وی روکیندے ودن۔ خبردار عثمان غنی اڄ دے بعد مسجد وچ نماز پڑھݨ واسطے حاضر نہیں تھی سڳدے۔ چند ݙینہہ گزرن، وت اعلان ودا تھیندے کہ خبردار، اڄ دے بعد پاݨی وی بند ہے، کھاوݨ وی بند ہے۔ کوئی بندہ پاݨی چا کے عثمان غنی دے گھر داخل نہیں ہو سڳدا۔ کوئی کھاوݨ دی چیز تاں کہ عثمان غنی دے گھر داخل نہیں تھی سڳدا۔ پاݨی وی بند ہے، کھاوݨا وی بند ہے، پیوݨا وی بند ہے۔ 40 ݙینہہ گزر ڳئے، عثمان غنی پاݨی دا قطرہ ہی نہیں پیتا۔ 40 ݙینہہ گزر ڳئے، آپ نے لنگڑیں روزے رکھن، کھاوݨ دے بغیر، پیوݨ دے بغیر، آپ نے ایویں لگاتار روزے رکھ ݙتے۔ آپ کول پچھا ڳیا، آقا، اتنی تکلیف تھئی ہوسی، 40 ݙینہہ گزر ڳئے، پاݨی نہ ملے، پیاس لڳدی ہوسی، خوراک نہ ملے، بکھ لڳدی ہوسی، ول کیا کریندے ہوسو؟ آپ فرمیندن، جس ویلے میں خدا دے قرآن دی تلاوت کرینداں، بکھ وی ختم تھی ویندی ہے تے پیاس وی ختم تھی ویندی ہے۔ میکوں پیاس لڳدی ہے کہ میں اکھینداں یاسین والقرآن الحکیم۔ إنك لمن المرسلين على صراط مستقيم۔ تنزيل العزيز الرحيم۔ لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون۔ اچی آکھو نا سبحان اللہ۔ آپ فرمیندن، جس ویلے میں قرآن پڑھدا ہاں، میری پیاس ساری ختم تھی ویندی ہے۔ میں قرآن پڑھدا ہاں، میری بکھ ساری ختم تھی ویندی ہے، پیاس وی ختم، بکھ وی ختم۔ بغیر پاݨی اور بغیر خوراک دے خدا دی ذات نال تعلق جوڑی ٻیٹھے۔ آپ نے خط لکھے حضرت علی المرتضیٰ دی طرف، اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی طرف، کہ باغیاں نے میرا پاݨی بند کر ݙتے، کھاوݨ پیوݨ بند کر ݙتے، اگر تساں طاقت رکھدے ہو تاں میرے کول پاݨی تاں کجھ بھیج ݙیوو۔ بأنهم قد منعونا الماء فإن قدرتم أن ترسلوا إلينا شيئا من الماء فافعلوا۔ سئیں نے خط لکھے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا خط علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے کول پہنچے۔ آپ کوں غصہ آئے، پاݨی دا مشکیزہ بھرے، پاݨی چاتے، آپ حضرت عثمان غنی دے گھر دی طرف روانہ ہوئے۔ جس ویلے باغیاں ݙٹھے، علی المرتضیٰ پاݨی چا کے پیا آندے، آکھݨ لڳن، امیر المومنین، ہرگز پاݨی دا ہک قطرہ عثمان غنی دے گھر داخل نہ تھیوݨ ݙیسوں۔ آپ نے فرمائے، باغیو، ظالمو، کافر وی کھاوݨ پیوݨ اپݨے قیدی دا بند نہیں کریندے، جیل وچ بند کردن، خوراک وی پوری ݙیندن، پاݨی وی پورا ݙیندن۔ تہاکوں کیا مصیبت ہے جو پاݨی بند کیتی کھڑو، پاݨی تے رکاوٹ؟ لوکو ظالمو، تہاکوں یاد ہوسی، جس ویلے مدینے پاک دے اندر ہکو کنواں مٹھے پاݨی دا، باقی پاݨی کڑوا ہے۔ رحمت والے نبی نے ارشاد فرمایا، کون جوان ہے جیڑھا ہیں یہودی کول کھوہ خرید کر آوے؟ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ چپ کر کے ڳن، ونڄ کے یہودی کول کھوہ خرید کیتے، ادھا کنواں ݙتے، آکھے واری ہوسی، ہک ݙینہہ تہاݙا ہوسی، ٻیا ݙینہہ میݙا ہوسی۔ او پاݨی وچیندے، مٹھا پاݨی قبضہ کیتی کھڑے۔ حضرت عثمان غنی چپ کر کے ادھا کنواں خرید کر آئن، ݙیہاڑی تے واری مقرر کر کے آئن، آ تے پیارے پیغمبر دی خدمت وچ حاضر تھی ڳئے۔ آقا، میں نے ادھ کنواں خرید کر تے میں وقف کر ݙتے می، جیڑھا پاݨی بھرݨا چاہے بھر سڳدے، مسلمان وی بھر سڳدے، کافر وی پاݨی بھر سڳدے۔ آپ دے خریدے ہوئے کنویں توں ظالمو، یہودی وی پاݨی پیتے، کافر وی پیتے، مسلماناں پیتے۔ اڄ تساں پاݨی روکی کھڑو۔ جس ویلے یہودی دی واری آئی ہے، کوئی بندہ ایہو جیہا کوئی نہیں جیڑھا پاݨی مل گھنݨ واسطے آوے۔ یہودی وی ہوں ݙینہہ پاݨی بھریندے، کافر وی بھریندے، مسلمان وی بھریندے۔ جیڑھے یہودی دی واری آندی ہے، کوئی پاݨی گھنݨ واسطے نہیں آندا۔ تنگ آ کے ݙوجھی ادھ وی عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کوں ݙے ݙتی ہے۔ آپ نے خرید کر کے پورا کنواں پاݨی دا وقف کر ݙتے۔ ظالمو، اڄ ہوں کھوہ دا پاݨی تساں عثمان غنی دے پاس نہیں ونڄݨ ݙیندے۔ کجھ تاں حیا کرو۔ جیڑھے او ظالم اڳوں اڑ ڳئن، مخالفت زور دی شروع کر ݙتی نے۔ انہاں تیر مار کے مشکیزے کوں چھلنی کر ݙتے، پاݨی ضائع تھی ڳئے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨی دستار مبارک لہا کے عثمان غنی دے گھر داخل کیتی ہے کہ آپ کوں پتہ چل ونڄے، میں تاں بڑی کوشش کیتی ہے، لیکن باغی پاݨی دا قطرہ ہی اندر داخل نہیں تھیوݨ ݙیندے۔ میرے عزیزو، اگر حضرت عثمان غنی پیاسا ہے، حضرت علی ساقی بݨے، پاݨی چا کے پیش کیتی کھڑے، کربلا دے اندر میݙا حسین پیاسا ہے، حضرت عباس پاݨی بھر تے ساقی بݨیا کھڑے۔ عثمان غنی کوں پیاس لڳے، ساقی حضرت علی المرتضیٰ بݨن۔ حضرت حسین کوں پیاس لڳے، ساقی حضرت عباس بݨن۔ جیکوں علی پاݨی پلاوے، او وی شان والا، جیکوں حضرت عباس پاݨی بھر کے پیش کرن، او وی شان والا۔ محاصرہ ودھدا ویندے۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی خدمت داخل ہوئن۔ امیر المومنین، ساݙے کول طاقت وی زیادہ ہے، حکومت وی ساݙی ہے، فوج وی ساݙی ہے، اجازت چا ݙیوو، انہاں باغیاں دے سر قلم کر کے پرے سٹ ݙیووں، مہربانی فرماؤ، اجازت ݙیوو۔ آپ نے ارشاد فرمائے، میں سوہݨے نبی دے شہر وچ، مدینہ مقدس شہر دے اندر میں خون ریزی تے قتل و فساد دی اجازت ہرگز نہیں ݙے سڳدا۔ میں اپݨی جان قربان کر سڳدا، لیکن سوہݨے نبی دے شہر وچ میں فساد تے خون ریزی نہیں وسا سڳدا۔ آقا اگر ایں نہ کریندے تاں ول ایویں کرو، تساں ݙوجھے دروازے کول نکل کے مکے پاک وچ لڳے ڄلو، اتھاں اے لوگ فساد نہ مچیسن، تہاݙے قتل کوں حرام سمجھسن، اتھاں جائز نہ سمجھسن جو حرم امن دی جا ہے۔ اللہ فرمائے، اولم یروا انا جعلنا حرما آمنا ویتخطف الناس من حولہم افبالباطل یؤمنون وبنعمۃ اللہ یکفرون۔ سوہݨیا محبوبا سݨ گھن، اے حرم امن دی جا ہے، اتھاں جیڑھا داخل تھیندے امن چ آ ویندے۔ سوہݨا تساں مہربانی فرماؤ، مکے شریف چلے ونڄو۔ آپ نے فرمایا، فلن افارق دار ہجرتی ومجاورۃ رسول صلی اللہ علیہ وسلم۔ میں سوہݨے محبوب دی دارالہجرت والی جا کوں نہیں چھوڑ سڳدا، میں سوہݨے نبی دی ہمسائی گیری کوں نہیں چھوڑ سڳدا، میں مدینہ نہیں چھوڑ سڳدا۔ میں جان قربان کر سڳدا، لیکن سوہݨے نبی دا شہر مدینہ ہرگز نہیں چھوڑ سڳدا۔ سوہݨا، ہݨ میری تریجھی رائے جو شام دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت ہے، حکومت ہے، تساں مہربانی فرماؤ، شام چلے ونڄو، او تہاݙی ہر قسم دی حفاظت فرمیسن۔ آپ نے فرمایا، میں مکے ہی نہیں ونڄ سڳدا، شام ہی نہیں ونڄ سڳدا، سوہݨے نبی دے شہر کوں وی نہیں چھوڑ سڳدا، تے میں قتل فساد تے خون ریزی دی اجازت وی نہیں ݙے سڳدا۔ جو رحمت والے نبی نے ارشاد فرمایا، مکے دے اندر ہک بندہ قتل و فساد تے خون ریزی مچیسی، پوری دنیا دا ادھا عذاب ہوندے اتے اللہ نازل کریسی۔ میں ایندا مصداق نہیں بݨدا، متاں اتھاں حرکت کر کھڑن۔ میں سوہݨے نبی دے شہر وچ وی فساد تے خون ریزی دی اجازت نہیں ݙیندا۔ میں شام وچ ہجرت کر کے نہیں ویندا۔ میں سوہݨے نبی دے شہر مدینے کوں ہرگز نہیں چھوڑ سڳدا۔ جلے محاصرہ تنگ تھی ڳئے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨے محل توں سر مبارک ٻاہر ظاہر کر کے، کھڑکی کھول کے، انہاں سارے باغیاں کوں آپ نے خطبہ ارشاد فرمائے۔ آپ نے فرمائے، باغیو، تہاکوں یاد ہوسی، جس ویلے میں سوہݨے نبی دے ہتھ وچ ہتھ پا کے میں جبل احد تے پیا چڑھداں، ہک پاسوں ابوبکر صدیق ہے، عمر فاروق ہے، میں عثمان غنی وی انہاں نال پیا چڑھداں۔ اساں پہاڑ دے اتے قدم رکھے، پہاڑ ہلݨ لڳے۔ رحمت والے نبی نے ارشاد فرمائے، او پہاڑ کیوں ہلدا پئیں، کیوں حرکت پیا کردیں؟ تیکوں پتہ نہیں، ہک نبی دا سردار سوار ہے، ٻیا صدیقین دا سردار سوار ہے، ݙو شہیدیں دے سردار سوار ہن۔ آپ نے فرمائے، باغیو، تہاکوں یاد ہوسی، صلح حدیبیہ دے موقع تے رحمت والے نبی نے میکوں اپݨا سفیر بݨا کے بھیجا۔ جس ویلے انہاں کوں شہادت دی خبر ملی ہے، جھوٹی خبر پہنچی ہے، رحمت والے نبی نے 1400 صحابہ دے ہتھ اتے ہتھ رکھ تے بیعت کیتی ہے جو میرے اتے موت دی بیعت کرو میرے نال، جب تک عثمان غنی دا بدلہ نہ گھنسوں، واپس نہ ویسوں۔ او باغیو، جلے انہاں کوں تصدیق تھی ڳئی جو عثمان غنی زندہ ہے، ول انہاں اپݨا ہتھ میݙا ہتھ قرار ݙتے، فرمایا، اے میݙا ہتھ ہے، اے عثمان غنی دا ہتھ ہے۔ اللہ فرمایا، اتوں، ید اللہ فوق ایدیہم، سوہݨا تلوں تیݙا ہتھ ہے، اتوں صحابہ دا ہتھ ہے، اتوں ساری جماعت تے میں خدا دا ہتھ ہے۔ او ظالمو، تیکوں یاد ہوسی جو نبی نے اپݨا ہتھ میݙا ہتھ قرار ݙتے۔ آکھݨ لڳے، ساریاں ڳالھیں سچاں ہن، کنواں تساں خرید کیتے، مسجد نبی دی جاہ تساں خرید کیتی ہے، سب کجھ سچا ہے، لیکن اساں پاݨی نہ آوݨ ݙیسوں، خوراک نہ آوݨ ݙیسوں، مسجد وچ نماز واسطے وی حاضر نہ تھیوݨ ݙیسوں۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے جس ویلے حالات کوں تنگ تھیندا ݙٹھے، آپ نے حسن و حسین، باقی صحابہ، عبداللہ بن زبیر، حضرت طلحہ، انہاں دی ڈیوٹی لئی ہے، او تساں عثمان غنی دے دروازے تے کھڑے ہو ونڄو، تلواراں چا کے انتظام کرو، احتیاط کرو، کوئی باغی آپ دے گھر داخل نہ تھی سکے۔ آپ نے فرمایا، حسن و حسین اپݨی جان قربان کر ݙیوائے، لیکن تحت عثمان غنی تک کہیں باغی کوں نہیں پہنچݨ ݙیوݨا۔ سار إليه جماعة من أبناء الصحابة۔ بیٹا، تساں اتھیں کھڑے تھی ونڄو، تقوما باب عثمان، عثمان غنی دے دروازے تے کھڑے تھی ونڄو۔ حسین، اتھیں کھڑ کے سبق حاصل کر۔ تیکوں میں عثمان غنی، عثمانی یونیورسٹی وچ داخل پیا کروینداں، اتھیں کھڑا تھی تے ݙیکھ، پیاسے راہ تے قرآن کیویں پڑھیندے، پیاسے راہ تے نماز کیویں پڑھیندی ہے، پیاسے راہ تے روزہ کیویں رکھیندے، پیاسے راہ تے خدا دی ذات کوں یاد کیویں کریندے۔ اتھاں تربیت حاصل کر۔ اے عثمانی یونیورسٹی وچ حضرت حسین داخل تھئے تے آئے کھڑے۔ جیکر کربلا دے اندر پاݨی بند تھئے، 3 ݙینہہ پاݨی بند تھئے یا 10 ݙینہہ پاݨی بند تھئے، اے تربیت عثمان غنی دے دروازے توں وی حاصل کریندے کہ 40 ݙینہہ گزر ڳئے، آپ نے کھادا وی نہیں، 40 ݙینہہ گزر ڳئے، پیتا ہی نہیں، پھر بھی خدا دی ذات نال تعلق تروڑیا ہی نہیں۔ تعلق جوڑی ٻیٹھے، تربیت حاصل کر کر تے حسین جیڑھا کربلا دی صحرا دی تپدی زمین تے ٻہہ تے خدا دا شکر ادا ٻیٹھا کریندے، اے عثمان غنی دے دروازے تے کھڑا ہو کے سبق حاصل کرا کریندے۔ جیڑھے محاصرہ تنگ تھی ڳئے، باغی اندر داخل ہووݨ دے قریب آئن۔ رات the time ہے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ستے ہوئے ہن۔ رحمت والے نبی دی زیارت تھئی ہے۔ آپ نے فرمایا، عثمان، اڄ دا روزہ میݙے کول افطار آ کرو۔ جس ویلے آپ دی جاڳ ہوئی ہے، گھر والی کوں فرمائے، میݙا پجامہ چا آوو۔ بی بی پجامہ چا تے آپ دی خدمت وچ حاضر ہو ڳئی ہے۔ آپ نے پجامہ زیب تن فرمائے، آپ نے فرمایا، قرآن مقدس چا آوو۔ قرآن چوی تے آ ڳئے، قرآن کوں اڳوں رکھے، بیوی کوں خدا دے سپرد کیتے۔ آپ نے 20 غلام اس ویلے آزاد کر ݙتے۔ فرمایا، تساں آرام دے نال ٻہوو، میرا حامی و ناصر میرا اللہ ہے، میری حفاظت او کریسی، میری شہادت دا وقت قریب تھی ڳئے۔ حضور سئیں فرمائے، اڄ دا روزہ عثمان غنی میݙے کول آ کے کھلاہے، تھوڑی دیر بعد میں فانی جان کوں چھوڑ کے خدا دے ہاں تے خدا دے حبیب دے ہاں پہنچ ونڄݨے۔ آپ نے دعا شروع کیتی، فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ آپ قرآن دی تلاوت ٻیٹھے فرمیندے، باغی اندر داخل ہوئے، دیوار توں اتوں چھلانگ تے آئے۔ ہک باغی دوڑدا ہے، انہیں آ تے قرآن مقدس کوں لت ماری ہے، بے حرمتی کیتی ہے، خدا دا قرآن دور ویندا ہویا، ول واپس ہٹ کے عثمان غنی دے اڳوں آ ڳئے۔ ٻیا باغیاں لوہے دی لاٹ ماری ہے، سر مبارک تے لڳی ہے، خون دا فوارہ نکھتے، ہی آیت اتے فسيكفيكهم الله، ہی آیت اتے خون دا فوارہ ونڄ پئے۔ میں کہنا قیامت والے ݙینہہ کسے دی شہادت دا گواہ میدان احد ہوسی، کسے دی شہادت دا گواہ میدان بدر ہوسی، کسے دی شہادت دا گواہ طائف دیاں ڳلیاں ہوسن، کسے دی شہادت دی گواہ مکے دیاں ڳلیاں ہوسن، کسے دی شہادت دی گواہ مدینے پاک دا شہر ہوسی، لیکن حضرت عثمان غنی دی شہادت دا گواہ خدا دا قرآن ہوسی۔ میرے سوہݨے نبی دا روضہ مبارک جو کھلسی، ہک پاسوں ابوبکر صدیق اٹھیسی، ٻئے پاسوں عمر فاروق اٹھیسی۔ سوہݨے نبی دے ہتھ وچ ہتھ ہوسی، جس ویلے خدا دا قرآن کھلیسی، وچوں عثمان غنی دی شہادت نکلسی۔ اللہ فرمائے، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ اللہ فرمائے، جیڑھے لوگ شہید ہوندے پن، اپݨی جان کوں میرے رستے وچ قربان کر رہے ہن، اے لوگ مردہ نہیں، اے موئے نہیں، اے میرے ہاں زندہ ہن۔ میں ہناں کوں کھوینا وی ہاں، ہناں کوں پلوینا وی ہاں۔ فرحين بما آتاهم الله من فضله۔ اے اللہ دے فضل دے نال خوشی منیندن، سیر وی کردن، اپݨی مرضی دے نال چلدے پھردن، سکون دے نال، آرام دے نال، محبت دے نال، پیار دے نال۔ اللہ فرمائے، زندہ نہیں، انہیں دا پردہ وٹیج ڳئے، اے برزخ دی زندگی مل ڳئی ہے، اے میرے ہاں زندہ ہن، میں انہاں کوں کھویندا وی ہاں، پلویندا وی ہاں۔ ہک باغی اندر وڑے، آکھݨ لڳے، میرے دل وچ عثمان غنی دی محبت ہے، محبت دا دعویٰ کر کے آئے۔ چادر مبارک چہرے توں ہٹائی سی، آپ دے چہرے تے بغض بھریا ہویا ہے، تماچا مارے سی، يابسة كأنها عود۔ امام بخاری رحمۃ اللہ علیہ نے اپݨی تاریخ وچ لکھے کہ میں حج پیا کردا، حج دے موقع دے اُتے لوک وتے آہدن، لبيك اللهم لبيك، تے ہک بندہ ودا روندے، آہدے، رب اغفر لي وما أظن أن تغفر لي، اللهم اغفر لي وما أظن أن تغفر لي۔ آپ نے فرمایا، یار کیوں ودا آہدیں جو اللہ میکوں معاف کر، میرا خیال نہیں جو توں میکوں معاف تے کریں۔ اے جملہ کیوں ودا آکھدیں؟ اے تاں او در ہے جتنا گناہگار تے روح سیاہ، منہ سیاہ ہیں در تے آ ونڄے، اللہ مغفرت دے دروازے کھول ݙیندے۔ کیا ودا آہدیں؟ اے ہوندا دعویٰ، يا عباد الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم۔ کیوں ودا آہدیں جو اللہ میکوں کیویں معاف کریسیں؟ آکھݨ لڳے، یار میرے دل وچ عثمان غنی دا بغض بھریا ہویا ہے۔ جس ویلے آپ شہید ہوئے، میں قریب تھی ڳیا، محبت دا دعویٰ کرینا، میں آپ دے چہرے مبارک تے چاٹ ماری ہے، میرا وجود سکݨ پئے ڳئے، ݙیکھ میرا ہتھ سک ڳئے، اے پورا پاسے دا پاسا مریج ڳئے۔ آپ فرمیندن، میں ہتھ لا کے ݙٹھے، ایویں معلوم تھیندا، يابسة كأنها عود، جیویں سکی لکڑی کوں ہتھ ونڄ لڳے، ایویں وجود گھٹیا ہویا ہے، لکڑ بݨیا ہویا ہے، پورا وجود سکدا ویندے، ذلیل و خوار تھیا ودے۔ آکھے، یار میں ہیں وجہ واسطے ذلیل تھیا ودا ہاں جو میں آہدا اللہ میکوں معاف کریسیں، پتہ کیویں میکوں معاف کریسیں، میں ہیں لائق نہیں جو توں میکوں معاف چا کریں۔ ہک باغی آیا، آکھے، میں نک کڈھیساں، بغض وچ بھرے ہوئے تلوار چا کے آئے۔ بی بی نائلہ اڳے تھی ڳئی ہے، ہتھ ݙتس، تلوار ماری ہے، بی بی the انگوٹھا کٹیج ڳئے، پکڑ گھدس، نوکراں کوں آرڈر ݙتس، جلدی باغی کوں فی النار تے سکر کرو۔ اوں بدبخت کوں زخمی کر ݙتا ڳئے، مار ݙتا ڳئے، جہنم واصل کر ݙتا ڳئے۔ جس ویلے آپ دی شہادت دی خبر بی بی سحر محل تے چا تے اعلان کیتے، او مدینے والو، اڄ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو ڳئے۔ سارے مدینہ دے صحابہ، اکابرین صحابہ دوڑدے آئن تے چیخدے آئن، آپ دے دروازے تے آئن۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ سب توں پہلے پہنچن۔ آپ نے حضرت حسن حسین کوں تماچا مارے کہ تساں وی دروازے تے کھڑے ہاوے۔ میں آکھیا جان ݙے ݙیوائے، اپݨے چاچے عثمان تک کسے باغی کوں نہ ونڄݨ ݙیوائے۔ اے کیا تھی ڳئے جو عثمان غنی شہید ہو ڳئے؟ فلطم الحسن وضرب صدر الحسين۔ آپ نے اپݨا ہتھ مبارک اٹھائے، حضرت حسن کوں منہ تے مارے نے، حضرت حسین کوں سینے تے مارے نے کہ اے ݙسو، تساں کیوں نہیں خیال کیتا؟ اپݨی جان ݙے ݙیوو ہا، جیلے تساں دروازے تے موجود ہاوے، ول عثمان غنی کیویں شہید ہو ڳئے؟ معلوم تھیندے کہ آپس دے اندر شیر و شکر ہن، انہاں دے دل وچ کسے دا بغض نہیں۔ سب توں زیادہ صدمہ حضرت علی المرتضیٰ کوں پیا تھیندے۔ اے باغی ظالم لوگ ہن جیڑھے اکھیندن کہ انہاں دے دل وچ نفرت ہے، انہاں دی تعریف تاں خدا دا قرآن کریندے، والذين آمنوا معه، والذين معه أشداء على الكفار رحماء بينهم۔ اے کافریں دے اُتے بڑے سخت ہن، آپس دے اندر شیر و شکر ہن۔ جس ویلے آپ شہید ہو ڳئے، سارے باغی اعلان ودے کریندن، خبردار، حضرت عثمان غنی دا جنازہ وی نسے چاوݨ ݙیندے، آپ کوں دفناوݨ وی کوئی نسے ݙیندے۔ ترائے ݙینہہ گزر ڳئے، آپ کوں شہید تھئے ہوئے، لاش مبارک گھر وچ لاتھی ہے، پورے باغی فساد مچائی ودن۔ جس ویلے ازواج مطہرات نے ݙٹھے جو جنازہ اوویں لاتھا ہویا ہے، باغی فساد مچائی ودن۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا امہات المؤمنین، آپ ٻاہر خچر تے سوار تھی کے آ ڳئے۔ آپ نے فرمایا، باغیو خبردار، میں سݨیا تساں جنازہ نہیں وے چاوݨ ݙیندے، عثمان غنی کوں شہید کوں تساں دفناوݨ نہیں وے ݙیندے۔ میں اکھیندی پئی ہاں ہٹ ونڄو، رستہ صاف کر ݙیوو۔ اگر تساں ول رکاوٹ کیتی، میں بغیر پردے دے ٻاہر آ ویساں، میں اپݨے بیٹے کوں اپݨے ہتھ نال چیساں، پر اتے خدا دا عذاب نازل تھی ویسی۔ سارے باغی ہٹ ڳئے، جنازہ چاوݨ لڳے۔ ہݨ اعلان ودے کرن، فقعدوا له في الطريق بالحجارة، فلما خرج على الناس رجموا سريره۔ او باغیو، ساتھیو، اپݨے چولاں دے اندر پتھر پاوو، پتھر پا کے ڳلے وچ کھڑے ہو ونڄو، دیواراں تے ٻہہ ونڄو، مکاناں تے ٻہہ ونڄو۔ جس ویلے آپ دا جنازہ چا تے گزرن، بجائے پھلاں دے جنازے تے وسݨ دے پتھراں دی بارش کر ݙیوو۔ سارے باغی پتھر چولاں وچ بھر کے رستے دے اتے آئے کھڑن، پتھر کھڑے مریندن۔ جنہاں نے اپݨی جائیداد نال ہزاراں سہاڳ وسائے، جنہاں نے اپݨے ہتھاں دے نال ہزاراں جنازے پڑھائے، ہزاراں جنازاں کوں کفن ݙتا، دفن کرایا، اڄ آپ دا جنازہ باغی اٹھاوݨ نہیں ݙیندے۔ رات دی تاریکی ہے، 17 بندے کل ہن، سارے باغی پتھر ودے مریندن، زخم ودے کریندن، جنازے دے اتے پتھر ودے وسدن۔ حضرت نائلہ کٹے ہوئے ہتھاں دے نال چراغ چا تے جنازے دے قریب قریب ودے ٹردن۔ چلدیاں چلدیاں جس ویلے سوہݨے نبی دے روضے مبارک دے قریب پہنچے، اماں دی چیخ نکل ڳئی ہے۔ سوہݨے روضے والے ݙو ݙیکھ کے آکھݨ لڳن، محبوبہ، اڄ ہوویں حال ݙیکھیا جو تیرے عثمان غنی نال کیا لوگ حشر ودے کریندن، بجائے پھلاں دے پتھر جنازے تے پئے وسدن۔ اماں دی چیخ نکل ڳئی ہے، اپݨے آپ کوں کنٹرول کریندے ہویا رکیندے ہوئے جنت البقیع دے اندر داخل ہوئن۔ سارے باغی اعلان کرݨ لڳے، خبردار، جنت البقیع وچ عثمان غنی کوں دفن نہ کرݨ ݙیسوں، اے جنت دی جا ہے، اساں اتھاں دفن ہرگز نہ کرݨ ݙیسوں۔ بڑی مشکل نال اجازت ݙتی نے، اوں جا تے دفن کر سڳدو جیڑھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کوں دفن کیتا ڳئے۔ ول معلوم کیتا ڳئے جو حضرت حلیمہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں کھیر پلاوݨ والی دئی اماں حلیمہ، ہوندے قریب حضرت عثمان غنی دی قبر مبارک بݨ ڳئی ہے۔ اے سارا جنتیں دا گھر ہے تے جنتیں دا سردار سامݨے ستا ہویا ہے۔ قیامت والے ݙینہہ جس ویلے میݙا سوہݨا نبی اٹھیسی، ہک ہتھ تے صدیق ہوسی، ٻئے ہتھ تے فاروق ہوسی۔ جنت البقیع والے جو اٹھیسن، اماں حلیمہ دے ہتھ وچ عثمان غنی دا ہتھ ہوسی۔ اچی آکھو نا سبحان اللہ۔ اپݨی جان تو قربان کر ݙتی ہے، لیکن سوہݨے نبی دے شہر وچ، سوہݨے نبی دے مقدس مطہر پاک روضے دے، پاک مسجد دے قریب آپ نے فساد نہیں مچاوݨ ݙتا۔ شور